kulanti haboon daawada meel kasto aad naga daawanaysaan waa mar kale iyo barnaamijkeena ciyaaraha oo toddobaadkiiba hal mar aan ku soo casuumno qaar ka mid a ciyaaryahanada heer gobol ee kooxaha Soomaaliland. Toddobaadkii waxaa barnaamijkeena inoogu martiya Mustafa Maxamed Cige oo ka tirsan kooxda dowladda hoose iyo weliba xulka Marooda Jeex. Mustafa, ku soo dhowo barnaamijka ciyaaraha Star TV. Aad baan u dhowahay Muuse. Ugu horreyn Mustafa, kormeer guud waxaad iga siisaa xirfadaada kubadda cagta? Xirfadaada kubadda cagta waqti badan anigoo kusoo jiray waxay kasoo bilaabantay anigoo aad u daayar ayaan kubadda bilaabay. Waan kasoo bilaabay in xaafadaha hortooda ama kubaddii loodhan jiray sharbaadka inaan ciyaarno. Way Mustafa, su-aasha koowaad aan ku weydiinayaa waxay tahay imise ciyaarood oo heer caalamiya ayaad ka qayb gashay, amba haddii aan si kale u dhigo imise ciyaarood oo final amba halka u dambeysay la taagay ayaad ka qayb gashay? Aad bay horta aad bay u adag tahay inaan kuu sheego inta ciyaarood ee aan ciyaaray, maadaama aan waddankeenu lahayn de sida waddamada caalamka horumaray recordis ama wax dee la record garay aan u jiray. Markaas sidaa darteed way adkaanaysaa in maanta inaan sheego ama aan ku dhahdo intaasaan ciyaaray, laakiin way jiraan ciyaaro badan oo aad u xiiso badan oo aan ciyaaray, oo aan kooxdayda dowladda hoose usoo ciyaaray, oo aan usoo ciyaaray kooxii kala duwanaayey caasimaddii aan usoo ciyaaray. Way Mustafa, maadaama dadku inta badan waxay ku yaqaanaan Mustafa Cige, bal ma noo sheegi kartaa yaa ku bixiyey Mustafa Cige naanaysta Mustafa Cige? Haddii aad garanaysay ma noo sheegi kartaa? Horta Mustafa Cige waa magacayga, laakiin dadku waxay haystaan inuu dee magacii aabahay Cige yahay. Magacayga caadigiina waa Mustafa Maxamed Cige. Marka Cige waa awoogey, waxaan ii bixiyey arday aan sukaraas ahayn markaan standard 5 ahayn aynu iskuulka dhiganaynay, iskuulka biyo dhacay goosaan u dhigan jirnay. Ardayda dhowr Mustafa ayaan wax ku dhigan jirnay, oo hadduu maanta halka naga maqlay uu ka mid yahay ninka la yiraahdo Mustafa Cabdiraxmaan Xaashi Xamle, ninka la yiraahdo uu ka mid yahay. Markaa ardaydii Mustafayaashi maadaama ay bateen ayaa sidaa darteed baa Mustafa Cige la iigu bixiyey, maadaama Cigaha iyo Maxamedkii uu Cigihii ka weynaaday kana fududaaday, markaa sidaa darteed baa iyo Cige la iigu bixiyey. Mustafa, waxa ku weydiin lahaa waa kuma ciyaartooyga aad ku daydaa? Horta waqti xaadirkan ma jiro ciyaartooy aan ku dayda, laakiin markii aan yaraa ama aan levelka siida ama siida markaas ka soo baxnay kubadda foorta ayaan ciyaartooy aan ku dayin jiray jiraan aad u daayaro ciyaala markaa oo aad u daayaro ciyaala ayaa waxaan taageeri jiray kabtankii hore Arsenal Patrick Vieira, kabtankii loodhan jiray ayaan taageeri jiray. Waa gartay. Way Mustafa, haddii aan su-aal kale ku weydiiyo, ma dhammaysatay heerkaaga waxbarasho mise waa ku guda jirtaa mise waad ka tagtay? Heerkii waxbarasho horta marka laga hadlayo Soomaaliland, inkastoo waxbarashadu dhammaana maanay lahayn meel ay ku istaagto, laakiin inta Soomaaliland marka dugsi hoose ku dhexe ku sare jaamacad intaa marka la hadlayo horta intaa waan dhamaystay, oo markii ugu dambeysay jaamacadda waxaan ka qalib jabiyey 2015 jaamacadda Hargeysa faculty statistics and mathematics. Aad ka qalin jabisay? Way Mustafa, ma noo sheegi kartaa maalintii kubadda cagta kugu farxadda badnayd? Maalintii kubadda cagta igu farxadda badnayd waxay ahayd maalintii kooxda dowladda hoose ku guuleysatay koobkii 29 kooxood ahaa ee bishii July laga bilaabay Hargeysa Stadium, dhammaadayna 12-kii bishii September 2018. Maalintaas ayaa maalintii ugu farxadda badnayd. Aad ahayd? Ay ahayd. Waan gartay. Way Mustafa, waxaan weydiin lahaa koobkii koowaad aad qaaday, kooxdaad la qaaday? Horta markii ugu horreysay koob qaado horta anigu da yar baan qaaday. Waan markii aan kubadda anigu markaan aqlaystay koob aan maanta ku koodan karo koobka xilligaas aan qaadnay aan xasuusan karo waa anigoo aad u dayaro meelaha 13 jir meelaha markii ugu horreysay aanu qaadnay, markii dee aan ku ciyaari jirnay xaafadaha markaasun xaafadaha inaan ku dhex yaalay ka weynaanay dee saa adigu ma garanayso garoonkii laasiya la odhan jiray ayaanu ku guuleysay anagoo aad u yaryar
مركز أمريكي جور إنسان ما أنت قرن كل مركز أنا قاب قادم مركز هاي مركز من نوع مجاوب كرتا كوحد بري مجاوب كل جاري شرتين أنا قلت وداي يرى كوحد إذا حلون شري وابري أما مركز تنبه حن جاري شن فرسي ما نلون شري وحن جاري شن الأخطر كان إن أحمد عبد شغله أي نوع جاري شن أنا قلت مركز أمريكي جور إنسان قاب قاد إن وعي إن مصطفى إن ما دام بدك بدأ أكتر إن بدك شو لح شرتين ما أنت ناهر قبل أنت هاي أنت إن منو شيء كرتا ما أنت إن معلن أبطه براسي خاصة هذا حسي كده إن هرت أبطه براسي سوى مرة إنت أنا كسر تريكو بدي عقد أحد بيبدين إن وحى وهرية ما أنت إن أنا أدوم هالنقى وحكم يا طوارة مركي أنا نسيت هاي ما مركي أنا أدوم جد هذا يرر أحد نصق عن قبتي أنا جي أنتي كلا أصحابتي ده هدوان وهذا هرجيسو كسرني عبد ما هذا أنا فارح ولا هذا فكم قاعد يطعر أو أجرت أدوان السلام إنها طوال كان يقول طاعون يو توبر تعر إن مصطفى إن منوشي كرتها إن كبد عقتين تهاد عيارسي أما كبد عقتها كحب هذا ما دام الصيارته أنت وصلنا عيارتو يا سخاصة صاحبتين إن هرتا مركل قال لي صاحبتين هو شيء أدو قالي كبد عقتها مركل عيارسنا كل صاحبه بضم بادي أنا ساتي أهل كيد كون أنا سكوا حين يكون سكوا حين بورتين أنت بدن وذا صاحب عن هاي ده مركب ميرها ما ميرها لسوي معدو أذ بس صاحب لوي لكن قف كان أذ كنت صاحب كان إلا مر إلا إن بدن أنا سكوا حين حتى أنا ندي أنا سكوا حين هاي إن كستون مركب سيرة أذ هرجي سلاج هذا يا ما قبل هذا هذا أنا سكوا قبل هاي من سكوا حين حتى أنا وانا هذا صاحب مني ده كوه حا كلا يعني إن بدن كوه حا كلا سود يعني حتى أنا ندي أنا سكوا حين هاي وانا كلا لا سعد أمين محمد أعيارك واحدة أسلوبها هي هرجيسة يجوا بالقصاح. إن وعي إن مصطفى إن مدام إن هير قولت هاي مانتها إن بالمنوشي كرتها إن أنتي أتكو بدعك تعيارسي إن ويريهن مدام أتكو عيارتي إن دفاع قيبت مديك إن ويريهن كهو اللي بعتذبنا. أرتا إن أدبي إن هرت ويريهن ندي عن مصاود عيارنا ما أنت بدنا سكرني من أدبي وبدي. لكن أنا أقول هذا حسوس يقول يا بطه إن عبد كني شيخ أو إن واحد وها عيار تري كواحد جودير يا حلك الجبل كم مرد شيخنا وحلا عياري لو بدي كوني كويت ممكن كسب صليحي طبعا كي حلك الجبل كهود عياري إما كان أنا ودنا كشوي أنا واحد و إن أتكاين وريهم كي و أتكاين ما نعرفه أنت حاسس أن كرا أني كاسا كم إذا عيار تري هذا إن ونعكسناها هيك واجد، وعي، إن مصطفى إن سؤاله إن كلامك ودينه وحويان، إن ما دام هذا كم تغير يعني ذا هرقول، إن ما تيا ذكرت هاي إن دلكين الشمالا، إن وريها كوجون أحسن. أنا قر رأيي هان أرتانو ده رأيي كون بنعبر كلا، ما إن دتك أرأيي وفكرة ذاك اللي دوم بيلي، أنا فكرة هان مر كلا يقو أنا وحن واركام أنت أما أختي كان حاضر كان يتاجنه، إن وجون أحسن يغير يهان. خدير مصطفى محمد أو عيارك واحد الدولة دوسية جوبر كجبيني. وغير. وعي. إن مصطفى إن سؤال سؤال شخصون سيد دواء إن حلي دا هدي عن كوسي راي. إن وكم أدرن له إن وين خط كده حي وفي عن شمال. يا تي دارت خط كده حي شمال لأن أما عسما درين شغني هرجيسة. عاد بيهرتو و نكسي. إن أنا فكرة إذا أنا حنا مستني هاي اتحاد يمكن نقول أكثر هاي أيام لقط إن هو عيارة كوحدة إذا كقرنك ما قاشان يحلك قبل كهود عيارة. إن وعي وعي إن وعي إن مصطفى إن ما دام ودك بدأ أكثر إن مدك لو إن لو تصل صار الشيء كتير أتكلم شو لحجرتي ما دام معلمين بنقصوا توبرين أو توبرين أربعة إن مشيت على توبر ما أنت أتسيجارة إلا هذا أوصي شيء أو إن هلكن كحسيس توبر يا شيء دي سيان هربا خوزو شقي إن أدبي إن أبدنا إنه لا أفر لا شوي قاري إن ما أنت قف كان حق أدك وسي حسوس صني إنه هرتوا حكم يداي إن معلن كي جي مركان هير كل بعد كعياري شني أما كواحد يبرد شيء عادة كل سنة إنه عياري شني إن معلن كناه معلن عبد القادر أو علي إبراهيم وي أيام سيجارة وحصوصتها. أيام سيجارة وحصوصتها. أحصوصتها ما أنت. إن وعي إن مصطفى إن كوحا إن مركز لقطة إن شمالا إن كوحا دنيا ذكاء يارا.
كوتات هاجرت مركا لقاها ليو كوها عالمك انا وين لبكو حضن مرة تاجرة وكوحدة ارسنال دي كوحدة ريال لبداكو حضن مرة تاجرة مركا تاجرة لقاها ليو ها مركا تاجرة لقاها ليو مركا لقاها وي إن إنكو كسي دحشنا إن برمامج كان عيارها إن مصطفى إن كسي سعنا هين سؤال شكلهم كويديني واحد هين مصطفى إن ما جاتو دورنا لهاد مانتا حد دقة دونك وجون أحسن هادين برمانتا فكرة لقى ودي لا مركا لقاش مركا الشيء جي قف قا دون كمان تقول أحسن كم بتاعت نورتين أنا نقول أنا من الرأي هاي تدك كل شيء مير تعد بعدك تين لدارت وما عندي دو ويدو حلو على سنة حد دقة دونك وجون أحسن هي إن لوكا مدريد لكن ده خبراء بدنا عنيه يجا خبير سوق بده عقد ويشرته لكن أنا ما أنت حنكر عشان إن خاله طرتي إنه يهاي عيارتي قديم كوجون أكسي أنا جو كي يجي وحي وقبطي شقاهان عياري هنا وحي وقبطي سنة كي تو توسن إلين أي نجتري وحي وقبطي حطين نقطة حول كقرن كي سوفين الجي حدو حطين نقطة واحدة ريال مدريد وتشامبيون كعوين يكوجو ليستو مدامو هذا مدامو لكن مدامو ها كريستيانو رونالدو يرتوي جيس وها إن هو جانك كوحدة حتى أنا ما أدري تلفت جيس وكمو يا ريسانو أدبو إن هو غيب قاتي كوحدة أنا مركها واحد كور عصانة إن لك ما أدري تلفت حدك ما أنت أدوك وجون عكس إنك استو هذا البدني كتاعي يا أما إن طاط بدن لك يعني إن إنه يرتوي وجون عكس إن مصطفى شو إيش كلامك الدنيا وحبيل إن مرك لقي ما ضاء إن كحي كلا أبا إن كحي كلا شكوري منسين إن كحي دورده خص هذا وقت حاضر كان عيارت إن مرك عاد كشرتين وقت إن تو بركة إن مشي لو ريها نوع إن لبعض أبا كلا كلهم تو أبا إن هجوم هذاك إنك استوي مرك عيار عيار يصير مرك تو بركة شرتها يكل دوي أو مد بحالة تدلده حد نو يشيله إنه نماذج خيال بس ده سو عيار يام بحاسة مرك alamitadaba ay kaga darantahay markay markay ciyaarta caadiga ah yaale waxa ugu horeeya maxamuud abd xasan oo ku magac dheer goofindi aan somaliland looga yaqaano ahna ciyaartay role model kubada cagta somaliland sumad en way en maadaama ku sii jirno barnaamijkan ciyaaraha ee guntii gabadhiisi إن مصطفى إن محق الله إن هل كان ما أنت يدقو مع هذا الإنسان؟ تو حنا يدقو مع نقيا إن أفكا كم سؤال كابي نرش إذا عما إن المانت هير كاسو قارو عما إن النقض قف ترى وأنا قف هذا يقو قلي وأنا هو يدي فهذا مجلس علمي أيا أنا أدقو مع هذا الإنسان يا دمان أنت أنت أصحاب تيو سحب بدأ دوا النهينا أدبان يجنا لأدباني يجب أن أقوم هذا علني إن مصطفى وي كنت يجب أن برمامش كان تاقلنا هي إن مدام وطيع ياريها نهير قبلا كبدا أكثر إن مدلوات السنة تسوع ياريس إن هل كو فينا بسمال لان أما الصومال اللي قارنا تاقلنا إن فرين تدور في بسيد إن وين تشيلك كادمي حتى فرين هانورتا أنا ما أنتو حنوق بني يوم إن يورتا ما دام إنك استوينا أنا هين ده ودم ودن الاعتراف سمي عمو وطن سو ضم ظهره مرايا إن أنا جو فكرة أنا مع إن وحنو قد بينا يا ما أنت وحوي أنت داعي ملك لو اللي حنا من المبل وده ما ملك لو اللي حنا لعين إن إن هاي إن هاي سبورتس كا سكجتش إن سكا إن سكا عياران أما تشيلكو مرم بيجي وانفع يا مر تشيلكو ده أنا إن أقول صو مركان وحن قلت لي مرتين إن أنا تكوبات إن المهمة تكوبات سين ومهمة تكوبات يان إن واحد برتان إن أم الدين أم واحد برش كلام مرتين هرت واحد برتان بنا نقول جوه الرسين لا حربة لكن أنت أي واحد كلام ما واحد كلكم مشغول الحين إن أي إن أي سبورتس كا إن إسكا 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 إن إسكا وحقة سي إسكا وحقة بساي وإس إن وهذا إكسدان يعني نفرن هانو قد بني إن داو إن داود يقولي هل كان نقل سعتها وبرمامش كع وتفيق عالمي كاستار تفي يقولي وبرمامش كعيارة أو تضباط كان موجود مرتها عياريان مصطفى محمد عيقة وكثير سان عياريان هذا كوه الدولة دوسة برمامش كان عيارة هنا
أنت سوي نوجي إن واني جوا سوتشي دي عور موسى حسن يقولوا بربارتي استرتي في وإن له باي